السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ ویورز، امید کرنا سارے خیریت عافیت نال ہوسو۔ ویورز، سامݨے ݙیکھو سارے جانور ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت۔ انہاں دے پرلی سائیڈ تے کدو شریف دیاں ولیں، یعنی کہ تازہ فریش کدو شریف۔ تے اساں انہاں دا تیار کریندے پئے سے گھاہ، یعنی کہ سردیاں دا موسم ہے، انہاں دا گھاس گھوس تیار کریندے پئے سے، تہاکوں اوندی زمین دا وزٹ کروینے۔ اور اے پئی ہے ساݙی چارپائی، انہاں دے کول سمݨا ہوندا ڈیلی دا۔ اور اے ہے ساݙی چھوٹی جئی مسجد، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو۔ اور مارننگ ٹائم ہے، سموگ وی بݨی ودی ہے، سردی ماشاءاللہ اچھی پوندی پئی ہے۔ سارے دوستاں کوں نکی جئی گزارش ہے کہ جیڑھے دوست ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی کیتا ہویا، بیل آئیکن کوں کر ݙیون آل تے، تے چینل کوں کر ݙیون سبسکرائب، تے ویڈیو کوں کریسو مکمل واچ، تے لائک we لازمی کریسو، تے کمنٹ اے کریسو کہ تہاکوں ساݙی اے ویڈیو کیویں لڳی ہے۔ اتھاں کرے سامݨے سارا سولر سسٹم لڳا پیا ہے اور تہاکوں ٹوٹلی ساری مکی the view کرویندے سے۔ مکی ݙکھینے، اوندے بعد جیڑھا سارا سسٹم لڳا پیا ہے، انسٹال کیتا پیا اساں، انسٹال کیتا ہے سولر پینل، اے اوندی ویئر آندی پئی تار یعنی کہ، اور اے ہی وے سولر ٹیوب ویل ساݙی، کیونکہ ڈیلی چلدی ہے، پاݨی بالکل فریش ہے، صاف ہے، باقی پتاں درختاں دا بورا شورا وچ آیا پیا ہے۔ اور اتھاں کہ مکی وی شروع تھوں تھیندی پئی ہے، درخت لائے ہن ماشاءاللہ، چھوٹے چھوٹے درخت لائے ہن۔ اے کئی سالاں بعد، سال بعد فل وݙے تھی ویسن، سال ݙو سالاں بعد، لیکن ٻہوں ہی خوب مزہ آسی انہاں تلے چھاں تلے ٻہوݨ دا۔ اے سئیں کھجی دا درخت تھیندا پیا، ایندے وچ تیار تھی وی لڳی پئی۔ ایویں کریسو، اڄ دی نویں اور تازہ فریش ڳالھ کہ سارے دوست صبح صبح the time ہے، درود پاک لازمی پڑھسو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ ویورز، اساں کھالا ہے، پاݨی آندے، اوندے نال اتھاں کھجیاں ہک ݙو اتھاں تھیندیاں پئین، ݙو اتھاں تھیندیاں پئین، تے ہک اتھاں پرلی سائیڈ تھیندی پئی کھجی۔ دیہات وچ بالکل صبح صبح سکون ماحول ہے، وزٹ کرݨ دا کجھ الگ ہی مزہ ہے، کیونکہ سویرے سویرے تریڑ وی پئی پئی ہے، شبنم جیکوں کھیندن، اور کپڑے سارے پسے ویندن، لیکن ول وی سامݨے چیک کرو، سورج صاحب ہوری آندے پئن۔ گرمیاں تے انہاں نے تباہی مچا ݙتی ہے تپش دی، تے سردیاں وچ بالکل مٹھے مٹھے پیارے پیارے لڳدن۔ مکئی ݙیکھو چھلی، ماشاءاللہ واہ واہ چھلی، چنڳی لڳی پئی، چنڳی ترکڑی چھلی لڳی پئی۔ دعا کریسو کہ ایں دفعہ مکئی the rate چنڳا رہ ونڄے، جیڑھے بیچارے مکئی وہائی کھڑن۔ چلو اساں تاں اپݨی زمین وہائی کھڑے سے، جیڑھے بیچارے مستاجر ہن تے وہائی کھڑن، اللہ سئیں انہاں کوں کجھ انکم وی ݙیوے۔ جی ویورز، آ ڳئے اساں اپݨی زمین دے وچ۔ اتھاں کرے اے سامݨے ساری زمین ہے، کھیت دے وچ بھیا کم کریندا پئے۔ او یار، اے بیج، اوئے کل بیج سٹا ہوئے اوئے۔ ہیں اوئے؟ اللہ کے بندے، اے تاں بیج میل ڳئے اوئے سارا یار۔ نہیں۔ اے کل بیج کھنڈایا ہی وے۔ ہیں اوئے؟ اللہ کے بندے، سارا بیج، سارا بیج برسین دا سارا میل ڳئے۔ اے کریندا پئے کم کھیت اچ، تے اے زمین دی تیاری تھیندی پئی برسین کیتے۔ تے ویور سامݨے بھوں والی دھڑ پئی ہے، سامݨے ٹوٹل مکی ہے۔ ویور ساکوں جلدی ہݨ ایں پر لڳی پئی ہے جو اساں وینے ہیں کوئی مکوڑاں کی دوائی گھنݨا، سارا بیج سارا چا کے۔ تے ویور ایویں کریسو، اے ݙیہدے پئے وے، اتھاں کہ تھوم، داڑیاں، مولیاں، گونگلو، گاجراں، ساریاں چیزاں اتھاں ہی وہیندے پئے سے۔ انشاءاللہ اساں تے محنت کش بندہ سویرے سویرے آ تے کم تے لڳ ڳئے، چلو شکر ہے۔ تے ݙوجھے نمبر تے ویورز ایویں کریسو کہ چینل کوں سبسکرائب لازمی کریسو، بیل آئیکن کر ݙیسو آل تے پریس۔ تے ویورز ویڈیو لمبی تھیندی پئی ہے، اساں اتھاں کرنے ویڈیو دا اینڈ۔ شکریہ، اللہ حافظ۔